نمشيو اخبار معناتها اليوم معناتها تبعناه، الفنان كافون عمل عملية جراحية معقدة شويه، donc وباش نشوفوا شنو الحكاية بالضبط. برشا كلام قاعد يتقال، donc كافون معايا معناتها. كافون، مرحبا احمد. بيك هادي. اي، الحمد لله عليك ساعة قبل كل شيء. والله تو بركة قمت من البنج، الحمد لله. الحمد لله، العملية ناجحه؟ ان شاء الله يا هادي، ان شاء الله، الحمد لله. الحمد لله، قبل كل شيء ندعي لك بالشفاء. كافون، ايش عندك بالضبط؟ والله يا هادي مرض هو يصير في الألف، معناها في 10,000 يصير واحد، معناها مو شكل العروق نتاع الساقي معناها ما همش قويين، ضعاف، فهمني؟ اي. ما همش يعديو في الدم بالقدا، وزيد مع واحد قبل دخان، فهمني، وشيخة وماك تعرف، فهمني، هيك تسد لي العرق نتاع الساقي. ما الحمد لله، قدر الله ما شاء فعل، هذيك واحد ضامن ولا باس، الحمد لله يا رب. الحمد لله لاباس. اليوم عملت العمليه؟ عملت عملية وقصوا لي منها ساقي شويه، فهمتني، قصوا لي منها خاطر الدم ما عادش يوصل لها وكذا، بس تزيد تمرضها على الاخر. معناتها الحمد لله ربي على ما عطيت والحمد لله ربي على ما خذيت، هذيك ربي اللي حب. ما قاعدة تكتب تو في الباجات وكل شيء، ما عندي حتى شيء، انا عندي كان عروق ساقي مش توصل في الدم بالقدا فهمتني، وما عنديش سكر وما عندي حتى شيء، الحمد لله تو لاباس. عملت عمليه، ان شاء الله تنجح، راني فقت. خاطر كفون، خليني معناتها ولو انه مش وقته ما ندلل عليك، على خاطر نحب ديما نوضح الناس كي يسمعوني، على الاقل كي يقراوا برشا كلام على فيسبوك ينجموا ينفيوا، خاطر قريت زاد يقولوا لا عندك معناتها cancer، معناتها بالحق الكلام هذا ولا لا؟ لطف لطف لطف، ما عنديش cancer هذه، راني الحمد لله. الحمد لله. la maladie de Gurger، فهمتني، Gurger ما نعرفش اسمه. اي، مرض نادر عروقي يسكت. عروق ساقين صغار، معناها ينجم العباد تدخل وتشوف عروق ساقي اللي صار صغار على الاخر، فهمتني، ما همش يوصلوا في الدم comme il faut. فهمتك. اليوم عملت العمليه، توا مازلت كي قمت من البنج، معناتها قصوا لك ساقك، جزء من ساقك، معناتها تنجم تمشي؟ معناتها شنو حاولك بالضبط؟ نحاول شوية من ال partie من ساقي وان شاء الله. partie حتى لفين يا احمد؟ المشطة هذه، باش ما نكذبوش على العباد، معناها فهمتني، المشطة الكل معناها هذه وان شاء الله. المشطة الكل معناتها اللوطه، معناتها ما عادش عندك قدم. من الكعبة، من الكعبة. من الكعبة، donc يلزمك حل تو باش تنجم تمشي. ان شاء الله يا ربي باش نعملوا prothèse ونصنف بها روحي، ومانيش اول واحد ولا اخر واحد. تشوف الجنود، شوف برشا عباد، فهمني كيفاش، الجنود مساكن زاد كيف كيف. ان شاء الله نركب لها prothèse période هذايا خاطر جاتني مع الصيف. Justement، وعندك خدمه، خاطر توا نشوف زاد كيف كيف عندك برشا عروض يستنوا فيك. لا، بالنسبه للسنة معناها مع خدمت عرض بركه، خاطر حبيت نتقوى على المرض période قبل ما نعمل عمليه، عملت عرض. بعدك بالنسبة للمهرجانات ما نجمش نخدم مهرجانات. بالنسبة للعروض الخاصة ذيك نجم نخدم عروض خاصه، خاطر نخدم على راحتي، نجم نقعد كل شيء. واضح. اما بالنسبة للمهرجانات ما نجمش نقعد ساعتين فوق scène واقف، فهمتني؟ واضح. وقتاش باش تخرج من ال clinique؟ والله الطبيب يقول لي روح روح، فهمتني؟ وكها هكا. يقول لي الطبيب روح روح. احمد. انا ننصح العباد الكل، فهمتني كيفاش، باش يبعدوا معناها على الشيخ، على المخدرات، ويبعدوا على الدخان، فهمتني، اهم حاجه. كيما غنيت انت شيخه يزني. هذيك هي سبب من الاسباب اللي انا عملت عليها عمليه، معناها تقصت لي ساقي. ننصح العباد الكل تبعد، راهي حاجة ما توصلش، راهي حاجة تمرض، راهي حاجة خطيرة على البدن على الاخر. واضح. احمد، ان شاء الله يا ربي تقوم لنا وترجع لنا سالم وترجع تطنطن بحذانا وتجيب بحذايا نعملوا interview ونتعاركوا ونعملوا جو. كالعادة هذه. كي العاده، اي، ارجع لي فيسع، ارجع لي فيسع. لا باس. والله اشتهيت العركه معك، والله اشتهيت العركه معك. تحت صار يا هذه. اسمع اسمع، حوماني انت كتبتها؟ لا، كتبها هذه زعيم. يعيشك يعيشك يا احمد. إن شاء الله لاباس يا أحمد. ان شاء الله لاباس. نور الدين الباجي سلم عليك يا احمد. احمد احمد. نور الدين الباجي سلم عليك. سلام علينا. وحدايا. هكا حد باس يا خالد خوي، هكا حد باس، وان شاء الله لاباس، ونحى عليه الدخان، برس امك نحي الدخان. انا نحيته. هكا هو خويا، زين اخويا. باش تقول لي؟ بعثوا لي الجايزة يا هادي. كيفاه؟ يوتيوب بعثوا لي الجايزة نتاعك، اللوجو نتاع. اي 100، عملت 100,000 ها silver. انا عندي 126,000. اي فاقوا مخر بعد 26,000 يا ولدي. زيد قام بالعملية طول يرجع اليوتيوب دوده نتاع الموزيكا. احمد ان شاء الله لاباس خويا. الحمد لله. ربيع ساعة نكون بحذاك، هاي استناني. مرحبا بك. يعيشك يعيشك خويا. ان شاء الله يا ربي يرجع احمد كيما كان وخير من اللي كان، وان شاء الله كحد الباس.